من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل. سورة الممتحنة مدنی سورت نزول کی یو نوی پس سورت الاحزاب نا او ترتیب دی سورتوں کی شپیتم نمبر دے پس سورت الحشر نا. دی سورت الممتحنہ یا ممتحنہ دانمون دے سورت البراءتم ورطوئی. سورت البراءت یعنی براءت دے پدی سورت کے دو کفارونا ربط ما سبق سرا مکی سورت کے دا قوم حالت ذکر کا چاہید کافر معاونت کرے ہو. ندی صورت کے تحدید ورگئی رٹنا ورگئی آگا چاہتا چاہید کافر سر دوستی او مرگرتیا کئی. واقعہ داوا چھ جنگ بدر نباد کافرو پا مکہ مکرمہ کے مومنانو چه سوک باتی شوی و نداغی سر زیادی و ظلم شروع کا دا چاک بلوانو او دا چاک بلوانو لکا حضرت حاتب بن ابی بلتا دا بلزان راغلے و مکہ کی آباد شوی ہو دا عزیزانو دا غٹا پر مکہ مکرمہ کی نو داغد بچو داغد بلوانو دا تپوسم سوکنو او خیال سڑے ہو ناغدہ سوچو کہ جب کافرو بلحاظو مارو مخفل کار باو مکما نائی دے او خطو لگے چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیارے کڑے و بتاسو بیا عملہ گئی. نبی علیہ السلام تا بطریقے دا وحی باندے ہوئے لے شو چھ او خزل دا خطو ارکڑے وغیر روانا دا. نبی علیہ السلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت مقداد اور نور مرگری اغولے گل چپلانی پڑاو کے باغ خزا لاندی گئی وغی سرخط دیغت نراڑی دی چلان لو خز لاندی کڑا نو آگیلے تالاشیو آگستا و خاتنو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تور راوی استا وی قسم بخدای نبی علیہ السلام غلط نہ ہوئی خط در سرشتے و یا خط راکا یاد وجنم آگے خبل گنسائے پرانیستا و آئی کے خطو آگے ورک خط آگئی دار نبی علیہ السلام حضرت حاتب راو گفتا ورطوی دا خط اولی نکلے دے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تول راوی استاوی دانی ادربونو کا حضر المنافق حضرت مالا اجازت را کردے منافق سٹ زبطو رہو لگا دا قانون دے غیرتی سڑے چی دا آغا چاہ سر دشمنی ہے و دا آغا مرگرئی ہے و آغا دا آغا دشمن سر تعلق ساتی نباغور بلیگی دا زما سنگ مارگر دے چھ زمایو سڑی سر روان دے دشمنی دے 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 اور سر تعلق ساتی دا بات ہی ہے. حضرت عمر تور راوی استا نبی علیہ السلام میں عمر تا پتہ لعل اللہ قد اطلع علی بدر فقال اعملوا ما شئتم
دا ابو بدری صحابی دے دے چسا کئی اللہ اجازت کڑے دے دیتا نیت دا صحیح دے دا رشتی نے دے دا دا بیمانا ندی کڑی حضرت عمر سترگو یوخ کی رالے اوے اللہ و رسول عالم و اللہ پیغمبر خبوئی گنو گنی سڑکو میں نمانی حضرت حاتب آگا سڑیو چو پتش لا سے دری کافر ہوا جلیو نبی علیہ السلام مرک لرا روانو اگر مدینی نا بارولی دل ویسکوی اگیوی زور رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجنو وردوی تاو چی اگر پسی زئی نوانتے خود آگا مرگری دی برداشے یو کارو لنکوی نبی علیہ السلام روان دے دا مدینی نا بار دی سکارے دے نو بلارا کی ورطاکی نہیں نو یو واضح با یوی وجھ نہیں اوی دا خوخا خبر دا وی گوارے دری لاری دی دا مدینی نا نو دا پتہ نلگی چی با کم لار رازی نو غیو ورطاوی منتا باغا لاری و نخی ویولی باو نخی دوار دیوی تاسو کی نہیں دیو تا غیو لار خیم بیا با دی بل تا غبلو خیم یوی روان کرو چی دینی پناک خبرو کیا تورا دی کم دای جوڑا کرے واو دا چارتا واو تراکت زی گورم چی واغستا آغی دا غب تورا ہوا جو راگے غبت دیوی رازا چتا تا مغلا رو خیم نو آغی بلی تا روان کر چی آغی دا دنا پناہ کر نو آغی عمال دکی دا غب تورا مرکا آئی او پاتش نو راگے غب دیوی دا تورا دی دیرا مزیدار دا دی کم دای جوڑا کرے واو تراکت زو گورم چاہے تے واغست جو آگیال تے وجہ بہادر دو رہو او دا کار دا منافقت نا نو کڑے نیت صحیحو و دا آغین اخکارا کے دا دوستی نو دی وجہ اللہ آئندہ خلقو تے سبقو کردو تے کافر سر با دوستی نکوئی نو حضرت حاتب نے ابی بلتا دا خط لے گلے ہو دیو جسی غد مزاری راڑی تلقون الیہم بالمودہ مازی رانڑا یعنی مطلب دا حضرت حاتب باندے رات نوے اگر ککڑیو اگر اخلاص او بخنیت باندے کڑیو خو بیام خبرہ نوا خدا حضرت حاتب با ایمان دا با عمل آگے اعتراض نوے آئندہ لدرتا سبق شو یا ایوہ الذین آمنوا ومؤمنان لا تتخذوا عدوی وعدوکم اولیاء منی وئی زما دشمن استاد دشمن کو دوستائے باندے تلقون الیہم بالمودہ چگردوی تاسو دیتا دوستائے لرا یا بھی زیادی دا دا پارد تاکید دا یا مانا دادا مفعول معذوف دے او با سببیہ دا نبیا مانا دا تلقون الیہم الاسرارا ورزوی تاسو دیتا پٹرازونا بالمودہ بسبب دوستائے وقد کفروا بما جاءکم من الحق تاکی سرا دی کفر کردے پاگ چراغ لیتا صد حقنا یخرجون الرسول و ایاکم وردائی لد برات ذکر کفر ذکر کئی وقد کفروا دی کفر کردے اولے یخرجون الرسول و ایاکم وباسی دی پیغمبر او تاسو اندو منو باللہ ربکم دیو جنا چتاسو ایمان راوڑے دے پا اللہ باندی چستاسو رب دے دی ایمان بوجہ تاسو دکلی نو باسی نو دی ایمان بوجہ چی دکلی نو باسی نو دائی سبب دا کفر دے اور ایمان سبب دا سورہ بروج کی امتم آیات کی ذکر کئی چاگئی وجل نو لے وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ بدے نو گرلی دینا مگر دا خبرہ چگئی ایمان راوڑے پا اللہ غالب و سائلی شوی باندی دارنگی سورہ حج سرویختم آیات کی ایمان سبب ذکر کئی چھتے ایمان پوجہ باندی وجل نور سے جرم کھونو
و جرم داو چاہی ایمان پا اللہ باندے راوڑے سورہ حج آیت نمبر 40 الذین اخرجوا من دیارهم بغیر حق الا یقولوا ربنا اللہ مگر دا غی جرمو چاہی رب زمانگ اللہ دے ولولا دفع اللہ الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر في اسم الله كثيرا کہا پرس دنیا کے نوے دین ظاہر نے پروان شوی ہو دلتم ایمان سبب ذکر گئی یورجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم وباسی پیغمبر و تاسو دی وجنا چه تاسو ایمان راوڑے با اللہ باندھ جس تاسو رب دے ان کنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة کتاسو ان کنتم خرجتم جهادا کتاسو وطید پارا جهاد پلار زما کی وابتغاء مرضاتي او دپارا دلٹو لدر دامنتیا زما تسرون إليهم بالمودة نو پٹ پردوی تاسو دای د دوستای لرا نه دا کار باندې کوي بیا به دوستی ورسره نه کوي وانا اعلم بما فیتم وما علمتم او زخ پوه ما پاچ تاسو پټوی او اج کار کوي ومن يفعل منكم چاچ دا کارو کستا سنا آئندا فقط ضل سواء السبیل نو تاکیق سرا دے گمراہ شد صحیح لارنا ایسکفوکم یکونو لکم آتاان اس وجہ ذکر گئی براعت تنو گئی بائیکاٹ تیو گئی ہولی ایسکفوکم کم امید ایتاسو لرا یعنی بتاسو لاس برشی یکونو لکم آتاان نشی بدہ استاس دشمنان ویبسطو الیکم ایدیہم اور دبا کی تاسو تاق واللہ سنا والسنتاہم او جبه بسوئی ببدائی باندی سمطلب کواسی ورسی پتائی لنکی او ایدیا کومی مخی که السناتا هم رستو که ایدیا دا هم مخی زکا که چه کپلاسوی وس رسی تا جوانده نبریدی او کپلاسی وس نرسی نو پکانزلو کوئی لنکی یبسطو الیکم ایدیهم والسنتهم بسوئی وَوَدُّوا لَهُ تَكْفُرُونَ اَقْوَ غَيْرِكَا چه کفر گئی تاسو لَن تَنْفَاكُمْ أَرْحَامُكُمْ وَلَا أَوْلَادُكُمْ فائدہ بدر نکی تاسو لال اخبر ولی او نا اولاد تاسو لَن تَنْفَاكُمْ أَرْحَامُكُمْ فائدہ بدر نکی تاسو لخبر ولی تاسو وَلَا أَوْلَادُكُمْ او نا اولاد تاسو یوم القیامہ پرود قیامت یفصلو بینکم بلتن روکی بمین ستاسو کی واللہ بما تعملون بصیر او اللہ پاک باندی چی کوئی تاسو لیدن کے دے سبق میں